السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ، سیلا پچار۔ چہ اودا پاد اہت و غارا شتنت کہ چہ قوما پسدن و وتی راہا یکی بکنیں۔ فضربنا على آذانهم في الكهف سنين عددا۔ واب کپتا۔ اللہ فرمان کہ ضربنا على آذانهم، یعنی گوشانی سرا ما، چہ کہ اول انسان قوت سماعت کہ واب کپی، نو ایدگہ جسم واب، چہ کہ ایدگہ توار آرا گڑا پریشان نہ کن۔ نو ہمدا کہ واب دراجیں مدتے زمین ءِ سرا وپتگاں، نہ دگہ جلی، نہ دگہ نپادی، نہ دگہ گندلی، نہ تحتی، نہ پلنگی، ہچی۔ ہاک ءِ سرا چہ کہ دم برتا، ژند و پند و غمگین و پریشان، فضربنا على آذانهم۔ فرمان کن کہ تو گندے، اگر تو اودا بروئے و بچارے و بدیستینے، تو دیست کہ وقتی کہ روچ درکے، وقتی کہ روچ درکے، تزاور عن كهفهم ذات اليمين، چہ راستیں کشا آیانی گوزان کنت و روان کنت و آیانا یک سبکین و اندازہ نورے، ہمیں کہ آیانی جان و جاہارا ضرورت ہے، گران کنت و گوزیت و رو۔ و اذا غربت، وقتی کہ روچ برکت و غروب ببی، تقرضهم ذات الشمال، چہ آیانا یلہ کنان کن، چہ آیانی چپیں گورا و دور بوان بی چہ آیان۔ و آ وت غار پراہی تہا ایں، یعنی ہمودا کہ غار وتی جندے توکیں درمیانے، آ ہمے درمیانے تہا ہمودا واب۔ روچ چہ راستیں گورا درائگے ٹیمبا، درائگے وقتا آیانا گران و گوزان بیت و رو، و برکت و غروب وقتا چپیں کشا آیانا نور و شام دیان بیت و چہ آیان دور گوزی۔ ذلك من آيات الله، ہمے تو اللہ آیتانی تہا حساب ہے۔ أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ ایوکا آ عجب نہیں، اللہ تعالی ہر چیز تعجب آور۔ وهم في فجوة منه ذلك من آيات الله۔ ہمیشہ اللہ قدرتانی نشان۔ نو رندا انسانی چاگرد تہا یک قانون ہست۔ آ قانون اشیں کہ من يهد الله فهو المهتد، کسی آرا کہ اللہ راہ نیک شون بدنت و رہنمائی بکنت، کٹتگیں ہدایت ہمائی ہے۔ ومن یضلل، و کسی ءَ را کہ اللہ ہدایت مدنت، آرا گمراہ بکنت، فلن تجد له ولیا مرشدا، گڑا تو پرائی کس ءَ نہ گندے کہ آئی پشت و زور ببیت و آرا نیکیں راہی ءَ رہشونی بکنت۔ آ گڑا ہما وتی تہاری و کوری تہا رو۔ انچو کہ آ قومے کہ اصحاب کہف چہ آیاں جدا بوت و درا۔ لہتے مردم۔ دیمترا کئیت آیانی بحث کہ پکائیں حساب و تعدادش چنکر۔ آ دگہ طرفا قوم ات کہ حسابش ہزارانی ات۔ آیانا کہ ہدایت نصیب نہ بوتت، آیاں چہ ای چاگرد و موقع ہچ پیمیں فائدہ ای نہ زرت۔ اے کسانوکیں گروہ ورنا جان و ورنا تب و ورنا دلانی، اشاں اللہ ہدایت را زرت و چہ قوم و راج و آیانی دین و دود و معبود و راہ و رہبنداں دریناں سستنت و اہت و وترا اے غار تہا بندش کرت۔ چہ ہمدا اللہ رب العزت گنایاں وتی رحم و رحمتانی ہور و باران شروع کو، تاکہ پہ رندی راج و قوم و امتاں ہم عبرت و تعجب نشانی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.